اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پشاور هاء ڪورٽ پاران وزير اعليٰ جي حلف برداري لاء گورنر جي دستيابي معلوم ڪرڻ جو حڪم. Chief justice S M Atiq Shah پاران درخواست تي ٻڌڻي. ايڊيشنل اٽارني جنرل کي گورنر جي دستيابي معلوم ڪري اڄ آگاهه ڪرڻ جي هدايت. درخواست ۾ استدعا ڪئي وئي هئي ته وڏي وزير کان حلف لاء گورنر يا ڪنهن ٻئي کي نامزد ڪيو وڃي. سهيل آفريدي جي وزيراعليٰ طور چونڊ کي ڪالعدم قرار ڏنو وڃي، جي يو آء طرفان پشاور هاء ڪورٽ ۾ درخواست داخل، درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته علي امين گنڊاپور جي استعيفيٰ منظور ناهي ٿي ۽ ٻئي وزيراعليٰ جي چونڊ ٿي وئي آهي، سهيل آفريدي جي چونڊ جو عمل غير قانوني ۽ غير آئيني آهي. ناڻي واري وفاقي وزير جون واشنگٽن ۾ اهم ملاقاتون، محمد اورنگزيب جي آمريڪا جي ناڻي کاتي جي اعليٰ عملدارن سان اهم ملاقات، آمريڪي ڪمپنين کي تيل، معدنيات، زراعت ۽ آء ٽي ۾ سيڙپڪاري جي دعوت، جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته آمريڪا سان واپاري معاهدي کي اهم اڳڀرائي قرار ڏنو ويو، ريڪوڊڪ منصوبي جا مالي معاملا جلد طئي ڪرڻ تي اتفاق. ناڻي واري وزير پاران ٽيرف بابت ڳالهين جي ڪاميابي تي اطمينان جو اظهار، ناڻي واري وزير جي اسلامي ترقياتي بئنڪ جي صدر سان به ملاقات، پوليو جي خاتمي ۽ تيل فنانسنگ جي سهولت ۾ تعاون جاري رکڻ تي اتفاق. طالبان حڪومت جي پاڪستان جي اندروني معاملن بابت بيانن جو نوٽيس، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته پاڪستان کي اندروني ۽ ٻاهر جي معاملن ۾ ڪنهن مشوري جي ضرورت ناهي، افغان ترجمان افغانستان جي حوالي سان معاملن تي ڌيان ڏي، پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته افغانستان پنهنجي سرزمين ٻين خلاف دهشتگردي لاء استعمال ٿيڻ نه ڏي، اميد آهي ته طالبان حڪومت دوحا ۾ عالمي برادري سان ڪيل واعدن تي عمل ڪندي. راولپنڊي جي دهشتگردي ٽوڙ عدالت عليما خان جا ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا. باني پي ٽي آء جي ڀيڻ خلاف صادق آباد ٿاڻي تي حملي ۽ ڀڃ ڊاهه واري ڪيس جي ٻڌڻي، عدالت پاران عليما خان جي حاضري کان ڇوٽ واري درخواست رد، وارنٽ جاري، ڪيس ۾ عليما خان ۽ ٻين جوابدارن تي فرد جرم لاڳو ڪرڻ جو عمل اڄ مڪمل نه ٿي سگهيو. آمريڪي صدر پاران چين مٿان 100% ٽيرف لڳائڻ جي بيان تي چين جو ردعمل سامهون اچي ويو، چين چيو آهي ته آمريڪا سان واپاري جنگ ۾ آخري حد تائين وڙهڻ لاء تيار آهيون، ٽيرف ۽ واپاري جنگين بابت چين جو موقف واضح ۽ مستقل آهي، جيڪڏهن اوهان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا ته اسان جا دروازا کليل آهن. چين جي ترجمان جو وڌيڪ چوڻ آهي ته آمريڪا هڪ ئي وقت ڳالهين جي خواهش به ظاهر ڪري ٿو ۽ نئين پابندين جي ڌمڪي به ڏئي ٿو، چين سان ڳالهه ٻولهه جو اهو طريقو ناهي. ننگر پارڪر ويجهو ڌرين ۾ جهيڙو، ٻه ڄڻا ڪهاڙيون ۽ گوليون هڻي قتل، ڳوٺ ڊهه کاڙڪ ۾ پاڻي جي تلاء تي زرعي آبادي لاء لفٽ مشينون لڳائڻ تان جهيڙو، 70 سالن جو مبارڪ ۽ 50 ورهين جو رانجهو مارجي ويا، 20 کان وڌيڪ ماڻهو زخمي. ٺاروشاه ويجهو فصل جي ڀيل تان سوٽن ۾ جهيڙو، نوجوان گوليون هڻي قتل. ڳوٺ خير محمد ڪنڊراڻي اڄڻ ۾ معمولي ڳالهه تان جهيڙي ۾ سچل اڄڻ مارجي ويو. مقتول نوجوان جي والد حاجن اڄڻ چيو آهي ته ڀائٽن زمين تي گاهه ڪري سندس پٽ کي گوليون هڻي قتل ڪيو آهي، پوليس جوابدار گرفتار نٿي ڪري، نوٽيس وٺي ساڻن انصاف فراهم ڪيو وڃي.